واھ ڙي استاد ٺري پياسي واھ. استاد السلام عليڪم. واھ جي منهنجي عزت ڪرئي واھ واھ. توکي مان ڏنو ٻڪرو وٺي ته سڀاڻي منهنجا مهمان ٿا اچن سٺي ڀاڄي ڪري ۽ سڀاڻي موڪلجانء ته تو وري مون ڏي مرغي جي ڀاڄي موڪلي آ. واھ واھ. ڀاء چيو ته نائين ڪاٿي مرغي جي ڀاڄي مان شيلي جي ڀاڄي موڪلي آ. اڙي سڪندر. اڙي هيڏي آ هيڏي آ هيڏي آ جلدي آ تڪڙو تڪڙو. جي استاد جي. توکي جو مان استاد جي ڀاڄي ڏني هيم ڇيلي واري ته اها ڪنهن کي ڏئي آئين؟ استاد دانهون ٿو ڪري ته مون کي مرغي ڏني اٿئي. ها ڀاء مون کي مرغي ڇيلي واري ڇيلي واري ڏني هئي. ها نه. معنيٰ مرغي واري به ڏني هئي ڇيلي واري به ڏني هئي. ها ته ڇيلي واري مرغي ڏجانء استاد کي مرغي واري هن هر مان کي ڏجانء. تو ڇا ڪيو؟ پوء يار مون کان ڀل ٿي وئي اٿئي. ماري ڇڏيو ڀاء مان پوء هن کي مرغي ڏئي آيو هن کي ڇيلو ڏئي آيو آهيان. بس فون ڪيان ٿو. ڪم جو به ڪانه. هلو ها با ابا هي ڀاڄي تو ڏي ڀل ۾ وٺجي آئي آ منهنجا بابا. ها ڇا؟ اڙي ظلم ڪري ڇڏي ظلم ڪري ڇڏي نڀاڳا پيا تون پڇين ته ها ٻڌائبو آ ڪنهن سان ڳالهه ٻولهه ڪبي آ ڪري توکي مرغي جي جاء تي جو ڇيلو آيو ته کڻي جهٽ پٽ ۾ ورهائي ڇڏي نڀاڳا ويل ۾ وجهي ڇڏي بابا ويل ۾ وجهي ڇڏي استاد وڏا ظلم ٿي ويو بابا هن ته ڀاڄي کارائي ڇڏي بابا نڀاڳي گاڏي واري جي آسري اسان هت ڪاروباري ماڻهن کي ههڙن ههڙن ۾ وڃايو آ. پوء هاڻي پئسا ڪير ڀريندو؟ بابا بس هاڻي ڏنڊ ڀرينداس حاضر. مان وڃان موڪلي ٻي ڀاڄي ٺاهي. بس مان توکي ڇيلي ڀاڄي موڪليان ٿو. ٻيو ڇيلو وٺي حاضر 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 حاضر. دير نه ڪجانء. منٽ ٿو ڪيان ٿو تون. مهمان مهمان وٺي ايندومانء ٻنهي کي ڪٽيندو. ٻنهي کي ڪٽيندو اڄ هن هن کي ته مان هن مهل ڪٽيندم تون تون نڪر هيڏي هيڏي هيڏي. استاد غلطي غلطي ٿي وئي آ غلطي ٿي وئي آ. غلطي ته ٿي وئي آ هاڻي ازالو ڪير ڪري. چئو گوشت ته ڏي ٿو مرغي چئو مرغي ڏي ٿو. تنهنجون گهڻيون دانهون آيون آهن گوشت وارن کي مشي مشي وارن کي گوشت توکي اڄ مان باهه ۾ ٿو ٻڌي وجهان. شميم عباسي کي سبسڪرائب ڪيو ۽ لائيڪ ڪيو.